بس هن اسان جي پيء جو الله ڪارو منهن ڪيو، ناني مارئي جي زمين تان نڪتي، انهي کان پوء هت جي ويٺو، هاڻي ته در بدر ٿي آئون، کائڻ لاء به ڪجهه ڪونهي ڪو، نه ڪو پيئڻ لاء يار پاڻي به ڪونهي ڪو، هاڻي اسان جي ٻڌي ڪير ڀلا ٻڌاء، تون به نمائندو آهين نه، پوء ڪنهن کي ٻڌائيندين اسان جو آواز، هي ڪي ڏسي پيو، پاڻي پيئڻ لاء ڪونهي ڪو. تڪليف ۾ آهو پاڻي ناهي ۽ توهان ڪنهن کان ٿا مطالبو ڪيو؟ اسان تمام گهڻي تڪليف ۾ آهيون، اسان وٽ پيئڻ جو پاڻي ڪونهي ڪو، اسان صفا دربدر لڳا پيا آهيون، اسان رڙيون ڪري ڪري ٿڪجي پيا آهيون، پر نه ڪو ڪير چونڊيل نمائندو اسان جي ڪير ٻڌي ئي ڪونه ٿو، نه ڪو ٿو ڪير اسان جو آهه ٻڌي، نه ڪو ٿو ڪير اسان جي دانهن ٻڌي، خدا جو قسم آ الله ڪندو جيڪي جن اسان جو پاڻي بند ڪيو آ اهي مرندا، پنندا، رڙيون ڪندا پر انهن کي قيامت جي ڏينهن پاڻي جو ڍڪ به نصيب ڪونه ٿيندو، آئون ٿو چوان ته اسان هينئر روئي روئي اسان جي هن اکين مان پاڻي به نٿو وهي ۽ ڪنهن کان مطالبو ڪيون ڪير نٿو ٻڌي، وري به آئون چوان ٿو مراد علي شاهه کي پنهنجي حالت ڏس، اسان کي پيئڻ جو پاڻي نٿو ملي، مراد علي شاهه کان مراد علي شاهه کان ته سڀ ٿا ڪن، سڀ ٿا مطالبو ڪن، ٻئي کان به ڪر ڪا ادي کان مطالبو ڪر. ٻيو ڪير ڪير ٻڌندو، سنڌ جو مالڪ چون ٿا اهو آ، سنڌ جو. انهي کي وزير اعليٰ کي ڇڏ، ٻئي کان رڳو اهو ڇا ٿو مطالبو ڪري. پٽ ڇو لاٿي منهنجو. نه مطالبو وزير اعليٰ ۽ وزير اعليٰ کان ته هر ڪو مطالبو ٿو ڪري تون ٻئي کان مطالبو ڪر يڪو منهنجو ماسڪ باسڪ ڪرونا لڳي ٻيو ڪير آ چڱو مڙس نالو ٻڌاء نه اديون ڀينرون جو آهن اسين آئون ادين ڀينرن کان مطالبو ٿو ڪيان ادي ريس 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 کان نه ٿو مطالبو ڪڍي وڏي ريس کان ريس وڏو ڪهڙو ريس پوء نالا ٻڌائيندو وڃ نه چوان ريس وڏو ريس ريس وڏي ادي وڏي ريس ادي کي ادي ننڍي کي ادي وڏي کي ٻيون ڪهڙيون بس اهي کوڙ آهن. اهو بلاول صاحب زرداري اهو بلاول صاحب کي بس مطالبو ٿا ڪيون ته اسان جي حالت ڏسو اسان کي پيئڻ لاء پاڻي ڪونهي ڪو اسان جي گلا خراب ٿي ويا آهن اسان احتجاج ڪري ڪري پر اسان جي هن مهل تائين ڪنهن به داد رسي نه ڪئي آهي.